ولا ونڄ ملسوں، اڳلے سال کوں چوکھی دیر اے۔ جیڑھی ڳالھ دا وعدہ کیتے ای، ہݨ اوں ڳالھ کوں چوکھی دیر اے۔ تیݙا سیپ کݙاں ونڄ مکسی، میݙی شال کوں چوکھی دیر اے۔ قہر دی کالی رات اے اصغر، ݙیکھ بلال کوں چوکھی دیر اے۔ اے آواز تھوڑی جہی ایکو۔ راز صاحب دا ہک حکم ہے کہ چندر چہرہ تاں رڄ کے ݙیکھاں، نماز بعد اچ پڑھیج پوسی۔ اے چندر چہرہ تاں رڄ کے ݙیکھاں، نماز بعد اچ پڑھیج پوسی۔ حبیب پہلے ہے تیݙی سیوا، او کعبہ ول وی چمیج پوسی۔ پیا ہاں کافر تاں کیا ہے اصغر، عقیدہ ول وی اٹل ہے میݙا۔ میں یار کوں تاں مناواں پہلے، خدا خدا ہے منیج پوسی۔ اور نہ قید نہ میں رہائی دا سال پچھݨا ہا، میں ݙوجھے پنجرے دے قیدی دا حال پچھݨا ہا۔ حسین لوکیں دی وستی دا کیڑھا رستہ ہے، میں دل دے چوریں توں چوری دا مال پچھݨا ہا۔ اچھا ݙساوݨا پوسی جو پیار کتنا ہے، اچھا جناب وی ہݨ اے سوال پچھݨا ہا۔ چلو اے ٹھیک ہے اصغر سزا دا ݙس چھوڑی، میں اپݨے جرم دے بارے وی نال پچھݨا ہا۔ اور تیݙا ہر جا نظارہ ہا، نظارے ہن، میݙے نیناں جڳارا ہا، جڳارے ہن۔ تیݙے رلے تہوں شہر اچ ٹریا آیاں، تیݙا بوچھݨ آوارہ ہا، آوارے ہن۔ طلب ساڳی سمندر ہئی، سمندر جھئیں، ایندا کوئی ہک کنارہ ہا، کنارے ہن۔ توں نکھڑیں تاں ایویں لڳدے جو کوئی کائنی، تیݙا جے تئیں سہارا ہا، سہارے ہن۔ نہ پچھ اصغر محبت توں ٻہوں پہلے، میݙا کیویں گزارا ہا، گزارے ہن۔ اور ہک نظم کہ پیار پوجا ہے، پیار ہے عبادت سروں، پیار زندہ رہݨ کیتے ساہ ہوندا ہے۔ پیار دل ہے تے دلدار وی پیار ہے، پیار روح دے تعلق دا راہ ہوندا ہے۔ ساری دنیا دے فتنے فسادیں کنوں پیار محفوظ جھئیں ہک پناہ ہوندا ہے۔ پیار ذاتیں اوقاتیں کنوں معتبر، پیار شاہیں دا وی شہنشاہ ہوندا ہے۔ پیار ہے تاں زمیں چند تاریں کنوں اچاں پروازاں خاکی ݙکھیندا ودے۔ او پیار نئیں تاں اے کیا ہے جو بندہ بشر ہک تصور کوں سجدے کریندا ودے۔ اور ایں نئیں سمجھا تاں آ میں ݙساواں تیکوں، پیار سچا ہے، رب دی عطا پیار ہے۔ پیار پھل اے تے پھلیں تے شبنم وی ہے، پیار رم جھم اے باد صبا پیار ہے۔ پیار ساجد دے سجدے دے اندر ݙسے، جیڑھا مسجود ہے او خدا پیار ہے۔ پیار موت اے تاں موت اچ بقا ملدی ہے، پیار ݙکھ اے تاں ݙکھ دی دوا پیار ہے۔ میں تیکوں پیار کیتے تاں وزبر جھئیں، ݙکھ حیاتی دے ہن سارے نمے تھئے۔ پیار جیکر گناہ ہے تاں محشر دے ݙینہہ تیݙے سارے گناہ میݙے ذمے تھئے۔ توں سخی ہیں، تیݙا کم سخاوت جو ہے، نمھی آہدا جو ایں ناں تے ایں حال دے۔ نمھی آہدا جو پہلے ٻہوں کال ہن، نمھی آہدا جو ناں کوئی نواں کال ݙے۔ نمھی آہدا جو میں تیݙا بھائیوال ہاں، نمھی آہدا جو بھائیوالی بھائیوال ݙے۔ نمھی آہدا جو اکرا سے ہاں ہس ڳئے، آ میݙی تسی روح کوں وی پݨیال ݙے۔ اتنا احساس کر بݨ کے گستاخ میں، آکھ ٻاہواں نہ سانول سہیندا ودے۔ میں پیغمبر تاں نئیں، ول سرعام کیوں میکوں مالک بازار اچ وچیندا ودے۔ اور اوویں نائب خدا ہاں مگر دوستا، میݙا سردار توں، میݙا سلطان توں۔ میݙے اکھیں دا چانݨ، میݙی زندگی، میݙی پوجا وی توں، میݙا بھڳوان توں۔ کیچ بھنبھور توں، تھل دے ٹٻڑے وی توں، رلی سسی دا حاکم پنل خان توں۔ میں تیݙے پیریں رلدے پچھاویں جھیاں، میݙی قامت بلندی، میݙا شان توں۔ تیݙا ہر ہک حکم میݙے سر رکھی تے، ایندی تعمیل کوں بندگی آکھساں۔ توڑے ہوساں جنازے دے بستر اتے، میکوں سݙ ماریں توں، تیکوں جی آکھساں۔ اچھا، صاحبان دا حکم ہے، ہک غزل ہے، ہک تجربہ سرائیکی غزل ہے، مکالماتی غزل ہے۔ کہ اوندے ادھے مصرعے وچ ہک ڳالھ ہے، اڳوں ادھے مصرعے وچ اوندا ولدا ہے، سارے مصرعے اوندے ہی ہیں۔ کہ یار کہندے کیوں بھلا، یار کہندے کیوں بھلا، کن تے ویندے کیوں بھلا، چٹا رنگ اے ہا تے ہے، چٹا رنگ اے ہا تے ہے، ٹکے لیندے کیوں بھلا۔ اور کون جیتے میں تاں ہم، کون جیتے میں تاں ہم، ہار پیندے کیوں بھلا۔ اور درد چا گھن، چا گھدم، درد چا گھن، چا گھدم، مونجھ چیندے کیوں بھلا۔ میں اصغر ہا تے ول، میں اصغر ہا تے ول، یاری لیندے کیوں بھلا۔ ٻی غزل ایندی ردیف اڳوں ولدا ہے کہ دید بھنویسو بالکل کائنا، یاد کریسو بالکل کائنا، خط لکھاں یا قاصد بھیڄاں، ولدا ݙیسو بالکل کائنا۔ پیریں ہیٹھیں دل آ ڳئے وے، پیریں ہیٹھیں دل آ ڳئے وے، پیر ہٹیسو بالکل کائنا۔ ہتھ جوڑیے میں معافی منگداں، ہݨ الویسو بالکل کائنا۔ میں اصغر ہاں، ول ٹکروں تاں ہݨ سنڄݨیسو بالکل کائنا۔